السلام علیکم گلیں چاروکاں، ما مرچی روگائیں پکنکا بانپیرا۔ ہور بتا، ہورا چہ رند بانپیرا نی سبزاب کتا، وشیں۔ باقی کجا گرا گئے؟ آؤ۔ صحیح رنگ کی سبزی ہے وہ؟ یہ ڈرائیور تو کجا آورتا؟ یہ وہ بانپیر ڈرائیور ہی۔ بانپیر شیپا شما ہاں، بسترا آ ٹھیک ہے، بانپیر آپ اشیں مارا حکم پکنکا، یہ میں آپ ہیں، دیمترا ما شمارا نوکی، نوکی، نوکی چیز پیش دا۔ سلامت بات ہے۔ ما مرچی اتکگیں پکنکا ادا بانپیر ءَ نا، بانپیر سک وش ایں۔ ما خاص کر امان سربازی باز، باز منتوار ایں کہ ہمارا چاری، مئے ویڈیو چاری۔ دوشی اتکا مارا دیوان داتا۔ دوشی من کرا بتا۔ اب باز، باز شر مردمے امان سربازی خاص۔ منی گلیں راج، ہر کجائے وش سلامت باتے۔ ما شمئے کستر سہیل امین، ما ہمشی اتکگیں بانپیر کورا رستگیں۔ آپا شما ماشاءاللہ وت گندگائے، آپا کتا طوفان۔ آپ برابر ماشاءاللہ، باقی اچھا پکنکا انجوائے کنگا، بانپیرا باز آپ آورتا۔ و مئے ویڈیو مکمل بچارے، شمارا ما وشیں وشیں ندارگ پیش داریں انشاءاللہ۔ انشاءاللہ۔ اے بانپیر آپ پیش دے سکتے۔ آپا بچارے۔ ہاں سہیل۔ ہاں جگر، مرچی ما ہمشی بنائینگا ہیں گوکے بریانی۔ اچھا، گوکے بریانی مرچی۔ استاد واب بریانی ہر کم گوکے نا۔ اچھا، تبا کشے میں۔ دیکھے، دیکھے، جلیم پریں۔ جلیم پریں نا۔ دزگوار گروپ ہے۔ وتی اتکگ دار چنگا پکنک واسطہ۔ دار چنگا ما دار چگرد۔ چون اور چگرد ہشکاں؟ چگرد ہشکاں، بلے چگرد کم ایں، پرچا کہ گوک گوشت ءَ دگہ دار نگادی۔ ہرچی بکن چگرد۔ اے بانپیر شیپ ایں۔ آپ تچگا ایں۔ کاکا ما شدیک ایں۔ ہچ پریشان مہ بی، 3 بجے دنیگا ہچ وڑ پیم نے۔ گوکی گوشت، گوکی گوشت ما دیر جانا۔ پروگرام وڑ گیا۔ پارٹی عالم دے گوشت گرد گوڑا۔ گوشت چو گردی نا، گوشت چو دست نا۔ جان جگر۔ شما اے گوکی گوشت کجا گو آورتگاں؟ گوکی گوشت بازارا ایرات کتا، ما ایرات کتا، پاکستان۔ اچھا، شو ثوابی ہے۔ ثوابی۔ اے دو سنگتاں پیداکاں۔ ہاں، سہیل جان، گوشت تیار بی؟ ہاں، ناروش تیار ہے، ہمشیں چاولا لاڈ دی، انشاءاللہ برابر بی، ہچ پریشان مبے۔ ٹیم ان چیچکیں؟ ٹیم 3:40 ایں۔ 3:40 او۔ پارٹی لاش ہے، میدہ درتکا۔ 3:40 او میدہ در کیت۔ ارے لوش میں دارتا وا۔ ماشاءاللہ وشیں۔ نوروز بلوچ گوشی کہ آپ کشا نندے ورگ وریں۔ آپ کشا بالکل نندے وریں۔ ہرچی ڈاکٹر صاحب ٹھیک نہیں ڈاکٹر؟ آپ کشا۔ ہاں، بلوچ بریانی تیار ہے۔ سپاٹ نیست۔ پارٹی ہمشی راوگ تیاریا کنگا ہے، کیا بلوچ ہے۔ ورگے واسطہ ہمشی راوگ۔ ہاں سہیل، پکنک خلاص بھی۔ شما چارے مئے ویڈیو، پکنک مئے چارے، ما پکنک کو انجوائے کو، ما دیم پہ لوگا روگا، مئے ویڈیو۔